علیکم سنگتا مشاہر خان مری ٹوکا کنگا مرشی مائدہ کند کوٹا علاقات کو خاص کار ادا محمد بشک اوتا کا مجالسہ کنگو ادا فرمائش محمد بشک بنگوارے صاحب محمد عثمان بنگوارے علی بشک بنگوار دھنی بشک بنگوار احمد نواز بنگوار خاص ریکارڈنگ کا محمد عیسیٰ خان کنگیں اور سوری سلیمان مزاری نشتی ہیں دین محمد مری سنگت باز نشتی ہیں ہر کسیا میں شہر وجہ تگاں اشک تگاں سنگتاں میں کوڑ ہیں لکیں سلاماں منگوشتا یا خداوند بادشاہ ہیں رحمتاں تی انتہائی معاف کنے رب میں گناہاں بیستگاں اجما خطائی کوڑوا گشتر خداگاں ما غلطیں کاروائی ما نماز ضائع خداگاں واجب و فرض قضائی رقمنا دیمی عذاباں تی اللہ شہنشاہی بوتر پول کنوخ نیستن تراجا بشکنا رہے وث رضائی شاہری داتے لکبے اتتی شان خدائی میں گورا شہران پکایاں امسر و شان و حیائی گوشت مختار بگٹیا دل برا داتا بڑھائی دل برا درخواست قبول ایک بازنی گوما سچائی است مر جانا غریبے نیستنو لالچ دنیائی شکل مردان دوئنا داتا فرماش امسلاہی گلان لوی شہرہ ضرور جان توہدی وسان لائی میرے اللہ دادا بچے صورتی لالے لکائی ٹکرا چندرا زین چورواں چنہ بگائی سیل ہی ڈے سواد ہی الکہ نا دل ربائی قیمتی سبز مکانا ہم جدیاں بادشاہی گلانوی مردے مشہوریں گوشتیں ٹوکیں پرائی ماودی چما گو نہیں تو سنگتاں داتا گواہی ادا چار دہا ماہا بلا گئے دیم چہرہ تجلائی صورتا گلے گلابی یوسف گئے روشنائی تی چہر وہ سکو سوادا حشک بیاں دگرائی ہر دنے برواں آواراں زیو جکا اجلائی اے کجلیں چما کمالیں مان گئے بم جان ساہی دانکورا سنا کسانا حکمت بیسی خدائی سبزگا نوخی بروتا مورگاں ریش مہندرائی کندگو بٹاں لچکا بی مرزانی دوائی تنگو آفج سما نور ڈولے تجلائی صورتا سندھو نیاسی مچتی رنگے ہدائی سرد پادی یا بلگے بوتلے ذائقائی جانگ فیس بک کے گدانا محنتاں بیتا سلائی اترو خوشبو زرگاں سینٹ دھمکن چاٹمائی دستراڈو گھڑیا صورتے مان لکائی تنگوے مندری بلگے ناخنا مہندی لائی پاد جوتا قیمتیاں 2000 وارتش سوائی گلانوی رستک سنا بیت ورنائے حیائی سنگ تو دیریں سیالاں بازتی ملکاں رہائی بگٹی پلے مریاں داس گپت دل صفائی تکبر و روبا خلافا نستی روحا ہوائی داس کا روزی خدایا بازتی شکر ادائی زوار بگی ڈبوڈا پند جان دیر فاصلائی درخویشوں کو شکارا موٹرینی جان ساہی دعوت سیر و مراداں روگ دوستا امسلاہی دوست اللہ داد ملوکا بھی تو بچے دادلائی مالک کارا خبر نے حادثہ بے سمائی سائیں رب دھکا نستے آواز آسمچی اوچتائی رکھ خدا زور و ظلمہ آدمی ہچی نساہی گلانوی روشے پرانا گرتا شامہ خوش رضائی کوڑو وشیں خوراکاں تیار تاں بادشاہی تگ عمراتاں بنگ وینا وارتگاں گوشت کڑائی کمرہ لافا ودیا تک خدا آرام ساہی گیس لیکنگا کنانا بیت نیٹاں دودھ لائی گرند تو سبز مکانا مین ڈولا کربلائی نیشوی پاسا پدیا مچ شور زلزلائی نور نبی ڈاڈو گلانوی کپتگاں براسو بھائی کایاں اللہ دادو یاسین داس قومیاں بڑائی جھمب تو مرداں شتاوی زرت بالا شکرائی گون سیف اللہ ملوکیں داسی ڈکاں بڑائی جھٹ تو جاپان جیپاں بالکتا رنگے ہوائی رحیم یارا نائلہ جیں کشت فوجا باہلائی پجر ملتان شارا نشترہ تی داخلائی سرجنا لتی جدگاں استعمال مہنگے دوائی ادا جک تا روش کوہ چکا نہیں پدی پادا نیائی گلانویا اشت دنیا بیتگا حکم ہدائی نور نبی ڈاڈو شہیداں بیت یر روشا قضائی ہر گرے رنگاں رڑے تو بیت ڈیہا اطلاعی واپسی لاش آرت مرداں رش زینا انتہائی ہیرت سیاہ فسوئی موٹرانی دودھ لائی آت کا موت پر مزائیں داتے ڈکاں بڑھائی آت کا وڈرا بشیر خان کئے گلاب خان سرسرائی بگٹی مچے ہماڑا زین کوہا کربلائی بارگو سرمور بڑھیا جگتیا مونجھڑائی رکھ خدا ارگے ظلماں بیت ہلکانی تباہی بھنڈنو لوگا کھڑو بھی سہی عبرت بیت خدائی روح شدہ بالا اکریا مرمریں بھت لکائی عالماں پڑھتو جنازہ لوٹتا دعا اے لوٹ تھگاں نیک دعائی ارکتے تھنکیں چریا تی قبر با روشنائی کوثر آفاں وراتے جو بہاگاں مٹڑائی کربلا شہیداں وربے دعائیں نہ تی واسطائی معاف کنا ربتی گناہ اگر بیتگاں اشت خطائی عرض خان ہم شاہ یار سوالمی سچو صفائی رب اللہ داد بگٹیا دے لکبے بادشاہی خوشکنی روحا خدا پاک ہر دماں باتی سنائی شہر جدو
شہر جدو شہید تیاریں دارتی سرا کو پائی بلا محفلاں جتی سلیمان لڑگ میں شاخے دریائی اسین کا گالاں حساب نے پر نے کمبے تلائی یاد میرا خاں مری بے ساز پیری فرکنائی ہاں خوش بھی دل وارسانی دا رحمتے باتش خدائی